سلام خميتن حكوبرات تخاتلتين لومي 18 حملة زحرنا يوم حصرتن اوانا زبلنا يوم زيناتات حزنا لكم مصينا لنا نختكتاتولنا دما بخبر نعدم بريزيدنت إسياس أفوركي نأبو ومبرلولا وبايتو السودان جنرال عبد الفاتح البرهان تقبيلو ما زراريبهم أبو ومبرلولا وبايتو السودان حلقة استاف سراوي السودان جنرال عبد الفاتح البرهان نحد معلتينا يسرح مبصحن من فتام تمال عربي 17 حملة أسمر آتيو جنرال عبد الفاتح البرهان زمرحو لأخون أباه قراو معرفو نفر تسمرا مسبتصحهم بريزيدنت إسياس أفوركي نخبرتو عدتا بستدالوك أيح منصح بمركاب دموغ قبابلا غيرهم لهم أبتس نسرعتك قبابلا لعلو سب سلطان منجستن وتادرا مرحتي إرتران ترخيبهم نيروم دحرتنا قبابلا سن سرعات كلتيوم مرحتي بيت منجست اسمرا أبز قبرو ناي بحت ركب أب هزباون منجستاون زمدناتات كلتين هاجرات كمغونا بهلو كنتا السودان زتكور سفيح زتا أكايدوم جنرال البرهان أب سودان تفتيرو زلو تصطاون بوليتيكاون بدهوتات بفلاي دما بزعبا أبتا هاجر زكايد زلو وقئن منجستو سلام نمسفان زوسدوم زلو سقمتتاتن لبريزيدنت إسياس مبرهيبوم بتوسخ جنرال البرهان إيرترا قداي السودان نتنصبارقو زي شراونتن نلعلاون السودان تكايدو زلا دقفن زلونا أدا قليصو بريزيدنت إسياس بوغنوم إيرترا وترمس حزب السودان كم تسلف بمقلاص صقما السودان بزي زخننا وصايداتاونت ببعلهم بالسوداناوያን كفتح خمزلو دقيمم أسميرملو سلامن مرقان سودان نملا زباق قرن أفريقيا وسان مخان زغلص بريزيدنت إسياس كلتين هاجرات نسلام زبانا قيح بحر نموحاس بحبار كسرحا خمزلونا تحساسيبهم أزنا لو معوده جنرال البرهان نابسمرا أبزحلف أوانا منغو خلتين هاجرات ككايد صنحة تخطاتالنا دبلوماسي ركبات أكاليوم سودان بكبيد وشتاو قلولا وابزلات أوان أسمرا حنتخابتن لعلاون السودان بمخبار نسلما وفتحت صوعا زلو أقدست رأس خاتمات الزوانا مخانا تعذبتي قلتهم جنرال عبد الفاتح البرهان نستقبر لنا كلتا هاجرات نايم التحوار زاتا أمسجينو نحصر أوان عدوتو بمززام لومينا وهاجرو تملي سلو أبوش متعدنا بزركب جماجم يمن حنت تانكر كمتجويو تكال دحنت ماريتايم عباي بريطانيا سبب سلطان صدتا صومالنا فليطوم ازفت امزيتن عمتات هاديت ان حزبا داغمنا وسغا شفات بحري ملس كمزلو زملكت توسخ ملكت كوينلو اتتكال اتا مركبنا مبرقتو غعذاب زنبرت الاوان فقاد زيبلهم عطقات والقسبات كمزديبوان كالوت مرخب دما بطنقاق غعازا خمسته مخران حبيرو كابترسه ممحدار بونتلاند زخونه سبب سلطان صدتا متقعت زفصم سوماليان مخانو مارغاغيصم اللو سلسته سب سلطان صدتا بونتلان سينين كم زحبرو اتا زحلف عرب استچويت مركب امتي استانا استسميت تانكريا اتا بانديرا تانزانيا زنبلبلت مركب كودب غار عاد بونتلان استبجز شوعات تعطقات كجماجم يمن استات 220 كيلومتر ويسسان حمشتن ناوتيكال ما يرحق خلايو اتچويا تفصيموا ازفص امزي دحرتو غنبتا بطقا ودب قانا استفصمه چويا مركب امتي يوريكا ابجماجم من استفصمه كالاي چويا مركب يوم قدم 3 عامت بسنكي استفلالي هاجراو حيلتات بحر زغبروني حبار سرحيت از خباب زخاو چوياتات دارغانا صا خوينو نيريو يخون بركا مودا تخلتشن 23 جميرو اتسقات بنهارنا تقدم زنوري ملس كم زلو متنققتات يقربالو تنتنتي ماريتايم كم زحبرو ازداق مملعال شفات بحر صومال مستياب قيح بحر بسنك عطقات حتي من استفتر زيرغا استاسسريو عالم لخوا حيلتات بحري قولحتهم نابتي بحتي زفصمت قعتي درونات الميسايلات نابز جبرلو اوان شفات بحر صومال نتي استفترها غاف صدتا تقيموم سرحيتاتهم يكايدلو بتوسخاتهم شفاتو چوينا اشت مرخب كمدو مركب بمتقام كاب جماجم بحر 100 كيلومترات رحيقوم كسكاب هندا وقيانوس متقع تخفصمو يخلو مالو غاليون صبصابات كم زحبرغو امونغو شفات بحر صومالن عطقات حتن حبريتا ناي ملوواطن تكنيكاو دغف ناي مركابن طمرت يفطر كم زلو سغات الله ازنا قددز خير زلو چويا مرخب دما او لعل عالم لخاو نقدي صغطي فطيرو يركب بسنك زسغات زي ناي مدحن واغا مرخب يوسخ كم زلون مرخب دما خبتي زحاصره منገዶሽ متعدن وصين نويح غعز خمرصا يقدد اللوا ابزوان زحيل بحر اوروبا نت خنتات نموقصصار ينقسقس كونت هلوا اتسفح جماجم بحر صومالن يمنن جن نشفاتو بحري مچو كوينو يقصلالو
نسرعة بلصقنان مكلخال نايت هاجرن زسنا ودزيناتا تابدوبات إثيوبيان سودان تفتصيم يركبالو استفتصيم زركب زل خمس عينت وتادراو سرحيتات نيثيوبيان سودان زرخب زعبي دلدل بينتو ناي كرموك مول بملعاني كاب سرح وصا خويني يركب بلصقنان تقاوم تحلتات اريسه بز منقدن بز دلدل انت تقيمو ناب سودان عدقنا صوارن كم حلالف صنيحيو كم زفل سراوت منغست السودان حيال زخونه متقعتات وسيدو نو كرمو كاب تحتو تصرب متاو كسكاب دو إثيوبيان زل كبابتات تقوصاصيرو يركبالو استخايد زركب زل خمس عينت وتادراو سرحيتات سراوت منغست السودان كم زفصمو امعناو نايزبينتو ارم سبعه ناي كلل تግራይ ተሳቲፎም ዘበል ካላ ሓብሬታውን ብወገን መራኸቢታትና ኢትዮጵያ ይወጻሉ በዚ ኮይን በቲ እትዋናቁም ነገር እንተቃውም ተሓይልታት አርኤስኤፍ መሰጋገር ዝነበረ ቢንቶ ምስባሮን ካብ ስራሕ ወጻ ምዃኑን ንሰራዊትን ህዝብን መንግስቲ ሱዳን ዓበይቲ ዓወታት ክኾኑን ከለው ንኢትዮጵያን ስርዓት ብልጽግናን ከዓቢ ጽፍዒት እዩ ብልጽግና ብዶባት ምስ ዘሎ ኩነታት ኣብ ትሕቲ ጸቕጥን ምእታው ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ወታደራዊ ማዓስከራት ብምድኳን እንተቃውም ተሓይልታት አርኤስኤፍ ዘድሊ ዕጥቅነ ጽዋርን በዚ መንገዲ ብምሕላፍ ናብ ውሽጢ መሬት ሱዳን መጥቃዕቲ ንምፍጻም ድማ ከበድቲ ዕጥቅነ ጽዋር ንምስጋር ዝጥቀሙሉ ዝነበሩ መስመራት ቢንቶ ምስባሩ ዓብይ መርድ ብዓብይ ኻን ኢትዮጵያን ሕቡራት ኢማራት ዓረብን ዓበይቲ ጽፍዒታት እዮም ኩናትን ኩነታትን ናይ ሱዳን ሰራዊትን ህዝብን ናይ ተሃገር ብዘርብሕ መንገዲ ይቕጽል ኣሎ አበዲስ አበባ ሰፊሕ ሰልፊ ይካሄዳሉ ሎሚ አበዲስ አበባ ውግእ አከል ዝብል ሰፊሕ ሰልማዊ ሰልፊ አብዝ ካይደል ዘለዋን ሕወሓትን ካልኦት ፖለቲካዊ ሓይልታትን ድማ ኣብ ውሽጢ ከተማ ዝተዋደደ ናይ መጠንቀቕታ ስጉምቲ ይወስዱ ከም ዘለው ተገሊጹ እቲ ብሕወሓትን ካልኦት ተቃወምቲ ሓይልታትን ከም ኦነግ ሸኔ ፋኖ ጋምቤላን ካልኦትን ዝውሰድ ዘሎ ስጉምቲ ብትግርኛን ብኣምሓርኛን ዝተጻሕፉ ብርክት ዝበሉ ወረቃቅቲ ድማ ኣብ ዝተፈላለዩ ዞባታት አዲስ አበባ ብምብታን ዝካየድ ዘሎ እቶም ወረቃቅቲ ናይ ከተማ ምንቅስቃስ ቃልሲ ተጀሚሩ ለዘበል ጽኑዕ መልእኽቲ ዝሓዙ ኮይኖም ኣብ ልዕሊ ተስልጣን ዘሎ መንግስቲ ጽኑዕ መጠንቀቕታ ዘመሓላልፍ እዮም እቶም ወረቃቅቲ ኣብ ጎደናታት አዲስ አበባ ተዘርጊሖም ዝተረኸቡ ኮይኖም እቲ ቃልሲ ካብ በረኻታት ናብ ከተማታት ከም ዝሰገረን ህዝቢ ንቃልሲ ክዳሎን ጽውዑ ምዃኖም ተሓቢሩ ሰላም ደቂ ዓበይቲ ሎማዓንቲ ህዝቢ ትግራይ ኣመልኪቱ ናብ ሰልፊ ዝወጻናሉ ምኽንያት ብርጌድና ሓመዱ ሕዋትና ኣውዚ ምሳና ኣብ መስቀል ኣደባባይ ኣብ አዲስ አበባ ተረኺቦምለው ተተሐቀኛ ጽምዶ ኣውዚ ኢነ مس برجينا حمود تقالستي نحنا حكينا صمد زلنا ازيو نهزي تግራይ تطقم نهزي ኤርትራ تطقم نهزي ኢትዮጵያ بمولو نهاجرنا تطقم ازيو كورم حاوناون زمحلالفو ملقت لنا او قبلكم غني لي العزيز عوت يلن حواتنا نقع بسلام مصاخم حزب تግራይ حزب ኤርትራ 56 ዓመት ናተሸጠ ናብ ድፋዕ ናብ ሞት ካወጻ ትምርት ሓሪሞ هذه توم ኤርትራውያን حواتنا ዝረኽዋ ነበሩ ትግራይ ዝረኽዋ ነበሩ ነገር ተጠቃሊላ ናብ ትግራይ ኣትያላ ممهروم إساياس زخونو نحو حسابات سو إرترا زلو حماق نجار كن دزستخاخلو حزب إرترا فيهم حزب تجري يدفو ولو كرسو عزي بالله حزب إرترا زدفه إساياس أفورك راح يخونن ما راح تحوحات حزب إرترا ناو كام باتيهم ناو أوروبا زشتوا ما راح تحوحاتهم إنما اللي زيناو يمشي طموا سلازي إساياس أفوركن ما راح تحوحاتهم كل جزء مسارحتي مناقدتيهم حزبهم شيطهم زي يسقبو أرمنيتاتهم أبزلنا عن إحنا ناي سلام سواتنا حزبنا سلام كركب سلام كاتب سلام كفرينا ندلي لازم مصاخم كبرتي هابلنا بتعمي زخرع نجر خبرتي هابلنا لعلزي سلام يلن لعلزي كبر يلن خبرتي هابلنا حواتي غنينا ثانك يو እዚ ከምዚሉን ከሎ አርሚ ሰብዓ ኣብ ሱዳን ዝተፈላልያ ድሮናት ማሪኹ ኣብ ሱዳን ዝንቀሳቀስ አርሚ ሰብዓ ዝተባሃለ ወታደራዊ ክፍሊ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ዘካየዶ ሰርሒት ብርክት ዝበላ ድሮናት ከም ዝማረኸ ተገሊጹ ብመሰረት ዝወፀ ቪድዮ እቶም ናይቲ ወታደራዊ ክፍሊ ኣባላት ነተን ተዓሽገን ዝነበራ ድሮናት ካብ ካርቶን ከውፅወን ከለው ይረኣዩ እተን ድሮናት ኣብቲ ኣብቲ ሃገር ዝካየድ ዘሎ ኩናት ንመጥቃዕቲ ይኹን ንመሰለሊ ስራሕ ክጥቀሙለን ፀንሑ ምዃኖም ተሓቢሩ ኣሎ እዚ ዜና እዚ ብፍላይ ማሕበራዊ ሚድያታት ናይ ዜና ማዕከናት ትግራይን ሰፊሕ ኣቃልቦ ረኺቦሎ እተን ድሮናት ዝተማረኻሉ ቦታን ኩነታትን ብዝርዝር ባዕሎም እቶም ተዋጋእቲ ክፍሊ ገሊፆም ኣለዉ እዚ ስርሒት እዚ ነቲ ኣብቲ ዞባ ዝካየድ ዘሎ ውግእ ብዝተራቐቐ ቴክኖሎጂ ዝተደገፈ ምዃኑ ዘርኢ ኮይኑ አርሚ ሰብዓ ድማ ነቲ ብወገን ፀላኢ ክካየድ ፀንሐ ናይ ድሮን ስጋት ንምብርዓን ዝዓለመ ስጉምቲ ምዃኑ ተዓዘብቲ ይገልጹ
ሚኒስትር ሕርሻ ኣብ 6 ዞባታት ሃገር ዝተሰርሑ ናይ ፍርቂ ዓመት ንጥፈታት ገምጊሙ ሚኒስትር ሕርሻ ብ16 ሓምለ ብዘካየዱ ኣኼባ ኣብ 6 ዞባታት ኤርትራ ብዝሓለፈ 6 ወርሒ ዝተሰርሑ ናይ ሕርሻ ንጥፈታት ዝገምገመ ናይ ፍርቂ ዓመት ስራሕ ገምጋማ ኣካይዱ ኣብቲ ኣኼባ ካብ 6 ዞባታት ሃገር ዝቐረቡ ሰፋሕቲ ጸብጸባት ኣብ ዕቀባ ሓመድን ማይን ምህናፅ ዲጋታትን ክልላትን ምስላጥ መስኖን ምጥዋይ ውሕጅን ዘተኮሩ እዮም ነይሮም ብተወሳኺ ምክልኻል ጥዕና ዘራእትን ከብትን ዕደላ ዝተመሓየሹ ዘርእታት ምፍራይ ኦርጋኒክ ድኹዒ ምምዕባል ኣሕምልትን ፍረታትን ከምኡውን ኣብ ንጥፈታት ምርባሕን ህብ ዝተሰርሑ ዕዮታት ብዝርዝር ቀሪቦም ሓደ ካብቲ ኣኼባ ዝለዓለ ቆላሕታ ዝተዋህቦ ጉዳይ እቲ ንእሽቶን ምህርቲ ዝህብን ትሕዝቶ ሕርሻ ዝተባህለ መደብ ኣብ ገጠራት ንምዝርጋሕ ዝግበር ዘሎ ጻዕሪ እዩ ብመሰረት እቲ ጸብጻብ ክስካብ መወዳእታ ሰነ 2026 ካብተን መደብ ዝተሓንጸጸለን 2003 ገጠራት ኣብ 83 ሚእታዊት ልዕሊ 160 ገጠራት እቲ መደብ ውሑድ ኣብ ሓደ ቤት ስድራ ተግባራዊ ክኸውን ተኻኢለሎ ሚኒስተር ሕርሻ ኣተረፋይ ነበርሃ ኣብቲ ኣኼባ ዘስምዖ ቃል ዕቀባ ሓመድን ማይን መሰረት ናይ ኩሉ ሕርሻዊ ምዕባለ ምዃኑ ኣገንዚቡ እዚ መደብ ዝለዓለ ውፅኢት ንምምዝጋብ ጽኑዕ ክትትልን ቁፅፅርን ከም ዘድልዮ ድማ ኣስሚሩሉ ሚኒስተር ኣረፋይ መወዳእታ እቲ ቀንዲ ዕላማ ናይ ዝኹሉ ጻዕርታት ነፍሲ ወከፍ ስድራ ቤት ተረቢሓትሉ ንኹሉ ዝበቃ ውሕስን ሃብታም ስነ ምግብን ዘለዎ ምግቢ ንምርግጋጽ ምዃኑ ገሊጹ ሄኖክ ሙልብርሃን ኣብ ዙር ሻንግሃይ 2026 ቀጠልያ ማልያ ብምዕዋት ታሪክ ሰሪሑ እትን 8 መዓልታት ሃገር ቻይና ክካየድ ዝቐነየ ዝለዓለ ደረጃ ዘለዎ ኣህጉራዊ ውድድር ቅድድም ብሽክሌታ ዙር ማግኒፊሸንት ሻንግሃይ ሎሚ ቀዳም 18 ሓምለ ተዛዚሙ ኣብዚ ውድድር ዝእትን ጋንታ ኣስታና ወኪሉ ዝተሳተፈ ንፉዕ ኤርትራዊ ተቀዳዳማይ ሄኖክ ሙልብርሃን ድሙቕ ዓወት ብምምዝጋብ ንሃገሩ ንጋንቶን ዓብዪ ክብሪ ኣመዝጊበሎ ሄኖክ ሙልብርሃን ካብ መጀመርታ እቲ ውድድር ጀሚሩ ብዘርኣዮ ዘይሕለል ጻዕርን ብቕዓት ሙግያይ ንቡልዝ ተቀዳዳማይ ብነጥቢ ዝውሃብ ቀጠልያ ማልያ ብምዕዋት ቀዳማይ ደረጃ ሒዙ ዛዚሙ እዚ ዓወት እዚ ሄኖክ ካብ ኩለን መድረኻት ነጥቢ ኣብ ምእካብ ዝነበሮ ስልታዊ ብቕዓት ዘርእዩ ሄኖክ ካብታ ናይ ነጥቢ ማልያ ጥራሕ ኣይተሓፀረን ኣብቲ ኣዝዩ በዳህ ዝኾነ ናይ ዓቐበት መድረኻት እውን ካብቶም ዝበለጹ ተቀዳደምቲ ሓደ ብምዃን ንቡልዝ ሓኻራይ ኣብ ዝውሃብ ደረጃ ሳልሳይ ብምውፃእ ኣብ ፖዲየም ተሰቒለሎ ብተወሳኺ ኣብቲ ኩሉ ተቀዳዳማይ ዝምንዮ ናይ ሓፈሻዊ ድምር ግዜ ወይ ብልጫ ማልያ እውን ምስቶም ሓያላት ተቀዳደምቲ ዓለም ብመዓረ ተወዳዲሩ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ውድድሩ ብዓወት ዛዚሙ እዚ ናይ ሎሚ ዓወት ሄኖክ ሙልብርሃን ንኤርትራውያን ተቀዳደምቲ ኣብ ዓለም ለኻዊ መድረኽ ዘለዎም ናይ ምዕዋት ዓቕሚ ዳግማይ ዘረጋገፀ እዩ ሄኖክ ኣብ ሓደ ውድድር ኣብ 3 ዝተፈላለዩ ዓበይቲ ዓውድታት ማለት ነጥቢ ዓቐበት ግዜ ኣብ ቅድሚት ተሰሪዑ ምውፅኡ ንሱ ሓደ ካብቶም ሙሉእ ብቕዓት ዘለዎም ተቀዳደምቲ ምዃኑ ዘመስከረ እዩ